السلام عليڪم. رڪشي وارو ڪٿي آ؟ ڪرايي سان هلندي؟ مون کي ڪورڙ ڇڏي آ رڳو. سڏ ڪريس هن کي، سڏ ڪريس. رڪشو ڪنهن جو آ؟ هليا. ها؟ مان مولائي. مولائي؟ جي. ڪرايي سان هلڻو آ. ڀلي. گهڻو ڪرايو ڪوروٽ جو گهڻو وٺندي؟ ڪوروٽ جو 100 رپيا ڏجي. ها؟ 100 رپيا. پاڻ حق گهرنداسين. نه حق نه حقيقت نه ڪنداسين انشاء الله. اڇا هو سواري کڻڻي آ. سواري کڻڻي آ. ڪٿي؟ ڪورٽ مان. هلنداسين. حاضر بابا جواب ڏنو اسان. سراڙي وڃڻو آ سراڙي. سراڙي. ها. ها هلو. هو گهڻو ڪرايو وٺندي؟ سراڙي هلڻو آ مونکي اسڪول کڻڻو ته ڪڏهن سراڙي لڳاڏي ڏيان ٿو. نه هيء گاڏي کپي تيز ڀڄي جيڪا معنيٰ پوليس وارا پويان لڳن نه. ها. گاڏي کي پٽڻو آ روڪڻو نه آهي. اڇا. ها عورت ڇوڪري. ها. ٻڌي نه اڄ آئي آ ان تي سنوائي. اڇا. ان وٽ کڻڻو آ سراڙي ۾ نڪاح پڙهي شادي ڪرڻي. اڇا. آيان مولائي مڙس آهي ڪير ڪونه منهنجو ڀلا ٻه 200 توکي ڏيان. ها. حاضر هلنداسين اسان جي دل وڏي آ. پڪ نه؟ ها. مسئلو ته ڪو ڪونه ٿيندو؟ مسئلو ڄام سان ڪير ڪندو مان پٽ نه آهي جڏهن تڪ پر کان توکان. ها. ها. پوء پوليس وارا رسي وڃن ته پوء؟ ڇا لاء رسندا گاڏي ڪانهي ڇا؟ پڪ؟ ها. ٺيڪ آ پوء تيل ڀرائجان پوء ٽينڪي فل ڪرائين. ٽانڪي فل آ منهنجي. پئسا گهڻا وٺندين؟ رات سيون توسان حساب ئي ڪونهي بابا. وري ٻڌاء. توسان حساب ئي ڪونهي ٽانڪي رات جي فل اٿس سيوهڻ مان آئي آ. هي توسان گڏ آيا؟ ها هي ڇوڪرو پنهنجو هن وٽ به گاڏي اٿئي. نه گاڏي هي آ بس. ڪا آهي؟ پوء ٻڌاء ٻه ٽي رپيا موٽائي نه ٿورا. جيڪي 300 ڏي 200 ڏي 50 ڏي. ٻڌاء سيريس سيريس سنگت پنهنجي جڳهه تي آ ڏسو. 200 250 مسئلو اهڙو آ نه. جيڪي 600 700 ڏي. تو هي تو هلندي؟ ڪيڏانهن؟ ڪورٽ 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 مان سر. منهنجو اسڪول ڀلي ڏي. تون هل ڀلا. ڪٿي؟ اسان رڪشو اٿئي نه؟ سر نه ڪورٽ مان ڇوڪري کڻڻي آ سراڙي واري مان. ڇو؟ ٻيو ڪو رڪشو ڏسوس. هي ته هلي ٿو چئي ٿو هلان ٿو. پوء ڀلي وٺي وڃي. آئون هلندس ٻڌي ڏين ڇو؟ هي پنهنجي اسڪول ٿو کڻان تون هل. ڀلي پوء اسان هلي وڃون. ڪرايو پنهنجي جئين ٿو. اڙي رس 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 مائٽ. هي ڇا لکيل آ؟ ٻيڙا ئي پار. ٻيڙا ئي پار هي ڊڄي ڪونه ٿو ڊڄي ٿو. ڊڄبو الله کان. مڙئي. نه نه اهڙي ڳالهه ئي ڪانهي. ڇو؟ هتي شهر جي حساب سان جيڪا سواري چوندي اسين کڻنداسين اينداسين وينداسين. باقي اها ڳالهه ڪانهي. ڊڄين ٿو نه معنيٰ؟ ڊڄي ته الله جي ذات کان ٿو. ها نه. ها؟ صحيح ڳالهه آهي نه هروڀرو 1000 رپين جي ڪري ڀينس وري ڦاسي رهندو. ڪير ڦاسندو؟ انهيء کان. ها بابا اسان غريب آهيون روزي ڪرڻ آيا آهيون اسان روزي جي پويان آهيون. معنيٰ ڪونه ٿا هلون تان؟ نه هي هلي ٿو بس وٺي وڃ. اچ ڀلا تون هل يار. هي. انهيء کي وٺي وڃ پڪڙ. تون پاڻ ڪير آهين؟ انڙ آهيان بس. آئون به انڙ آهيان تون انڙ ٿي جيڪو آهي يار آئون توکي سڃاڻان گهڻو. پوء تون انڙ وڻ ڪنڌار نه خدا جو قسم. آئون سڃاڻان توکي مائٽ. پوء سڃاڻي ته پوء هلي ڇو نه ٿو پوء سڃاڻي ته پوليس سان پوليس سان رجي. ها؟ پوليس سان رجي نه. نه. پوء ڏس انڙ ٿي يار تون ڊڄي ٿو. هي ڏس. آئون جيڪا تون ڪير آهين؟ آئون انڙ آهيان. هي انڙ آهي ڏس. اسان جو استاد تون هل بس تون جامڙ ٿي نه گاڏي تڪڙي هلائيندي. نه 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 مون کان وڌيڪ هي گتر اٿئي. سڪند مهيني کان وڌيڪ ٿئي وري ڪير ٻيو ڪير ڪونه اٿئي. اسان جو استاد هي اٿئي. ها سڀن جو استاد. هي تون رهي هن جي ڪٽائي به لڳي ٿي پوليس وارا ڊڄندا ڪونه هن کي ڊڄندا پوليس وارا. تيار تيار تيار. پوء چريو ٿو لڳي. ٻڌ جيڪو تون مون کي تون اچ بسم الله. 100 رپيا آئون ڏيان ڪونه ڪٽائي ڪرڻ ڪندو. اچ هل. ڪنڌار اٿئي. ها؟ هي ڊرائيور پهرين نمبر. آئون جائي. ڀائي ڪٿي اٿئي؟ هي ڊڄڻو آ تون ماڙ ئي نه هي ڊڄڻو آ. مسئلو اهڙو آ نه. گاريون پڙي مٿان گهر ۾ ڇا ڪيئي. اي گاريون ٻاريون نه ڏيو. ها مائٽ صحيح. ها هي مائٽ رونڊڙ آهن پنهنجا. تون هل مائٽ هلي آ تون. هي ٻنهي شاگرد ته هن کي وٺي هل. اڙي تون اچ يار تون هل يار. مذاق ڇڏ مائٽ سمجهان پيو ڳالهه کي. اسان تنهنجو چينل ڏٺو آ چڱي طرح سان ٻڌي آهي. مائٽ هي ڇا لکيل آ؟ او ڪيمرا لڳي ويو سامهون.